چنگی تک نا اسے لیول نی روڈ جیڑی ہے نا فائنل کرنی ہے، اور کس طرح اس نے جیڑی بیس ہے اس کی ساری کی پٹیا نے، اور مڑی کے اس نے اوپر فریش گیڑا پایا ہوا ہے، پھر کتنے دن اس نے اوپر رولر رہیا ہوا ہے، اور اس تو اوپر جیڑا نا اس نے اوپر دو لیئرز ہن جیڑیاں اس نی بیس وچ پئیاں، اور ہن اج جیڑا نا اس نے اوپر فائنل لیئر جیڑی ہے نا او پیسی۔ اور راتی اتنی زیادہ بارش ہوئی ہے، لیکن دیکھو بالکل اتنی زبردست اس نی ڈھلان سی نا کہ اس نے اوپر تکی سکنے تساں بالکل محسوس ہی نہیں ہونا کہ اس جگہ پر بارش بھی ہوئی ہے۔ ہن پیور مشین جیڑی ہے نا او آن ہوئی گئی ہے۔ تے روڈے نے اندر جیڑے وائٹ پتھر نا، او اس سائیڈ اپر اس طرح پتھر رکھسن تے اے پورا ویو جیڑا نا بڑا بہترین ہوئی جاسی، کیونکہ ادھروں وائٹ ہوئی جاسی اور وچ بلیک ہے۔ اس نے اوپر جیڑا نا لک نا چھڑکاؤ کرن لگے ہوئے ن، اے فائنل لیئر پانے تو پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 15 مئی 2026 اور دن ہے جمعے نا۔ ہماری طرفوں تساں ساریاں کی، ڈیٹ اج 15 مئی 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ اور مارننگ نی اپڈیٹ جیڑی ہے نا، اس نال شیئر کرساں۔ جس طرح تساں کی دسیا سی کہ کل دو لیئرز نا جیڑیاں او فائنل ہوئی گئیاں سن اسفالٹ نیاں، اور اج فائنل لیئر جیڑی ہے نا او کنٹینیو ہوسی۔ اور جلنے آں ہن اینڈ آلی سائیڈ اپر اور تساں دسنے آں کہ اسفالٹ نیاں گڈیاں جیڑیاں نا پہنچیاں یا باقی کیا صورتحال ہے۔ اور اس تو بعد جناب تساں کی کوشش کرساں کہ ٹاپ نا جیڑا ویو ہے نا، او وی تساں نال شیئر کرساں، کیونکہ اس نے اوپر ٹاپ اپر لائننگ وغیرہ جیڑی ہے نا، او وی لگن لگی ہوئی ہے۔ اور باقی اس تو علاوہ جناب مزید کیا اپڈیٹ ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ تاں اچھو ہن سٹارٹ کرنے آں جناب ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی پریس کر لو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب تساں کی مارننگ ولاگ وچ۔ اور پہنچی رہے ہیں بالکل جناب انٹری پوائنٹ پر۔ بارش راتی کافی زیادہ ہوئی ہے، آندھی طوفان بھی کافی ہویا ہوا ہے۔ گڈیاں جیڑیاں نا، او اچھنیاں شروع ہوئی گئیاں۔ جی ویورز، پہلی گڈی جیڑی ہے نا، او اسفالٹ کنی کے اس جگہ پر پہنچی آئی ہے۔ باقی تساں کی اگے لے کے چلنے آں اور تساں کی دسنے آں جناب اتھے نے مناظر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واک سا بڑے بندے اچھنے اس سائیڈ پر، صبح صبح نا ٹائم ہے نا، تے اس سائیڈ پر بہوں بندے اچھنے واک لے۔ ہن اے وی میرپور سائیڈ پر آئے۔ اے کلے آلیاں جیڑیاں دو لیئرز پئیاں سن نا، اے اس وقت تکن لگے ہوئے ہو۔ اور اج اس نے اوپر فائنل لیئر جیڑی ہے نا، او پیسی۔ اور اج نی جیڑی اے لیئر پیسی نا، اس لیئر کی جیڑا نا بالکل لیول کر چھوڑسن، جیڑا پلا نے نال بالکل محسوس ہی نہیں ہون لگا۔ حالانکہ تساں پتہ کافی جگہ اے ڈاؤن سی، لیکن ہن اس کی بالکل اس کی لیول ہوئی جاسن۔ اے تکو ہائٹ وی کافی زیادہ ہوئی گئی۔ اگر اتھوں تکو نا تساں اس روڈا نی، پہلے تے بالکل انج بیٹھی سی نا، اس جگہ پر تساں اندازہ لائی سکنے ہو، کافی زیادہ ہائٹ ہوئی گئی ہے۔ صبح صبح نا ویو تکن لگے ساں، سورج نا وی، اور لیبر جیڑی ہے او وی اتھا پہنچی آئی ہے۔ اس سائیڈ پر تکن لگے افتتاحی تختی نا کم، ماشاءاللہ۔ سائیڈ آلی ڈیزائننگ ہوئی گئی ہے اور اس نے اوپر بلیک ماربل لایا نے ساریاں سائیڈاں پر۔ اے دیکھو۔ مڈل والا جیڑا سٹرکچر ہے نا، او ہن رہی گیا ہے۔ باقی اس نے وچ وی بھرائی کری کے نا، اس نے وچ وی سلوپ لائی چھوڑی ہے۔ سلوپ پائی کے نا، تے مڑی کے اس نے اندر او تکن لگے ہو، تروڑے نے اندر جیڑے وائٹ پتھر نا، او اس سائیڈ پر اس طرح پتھر رکھسن، تے اے پورا ویو جیڑا نا بڑا بہترین ہوئی جاسی، کیونکہ ادھروں وائٹ ہوئی جاسی اور وچ بلیک ہے۔ اے وائٹ پتھر پے نے، تکنے پے او۔ جی ویورز، اے تکن لگے ہو فائنل لک اس نی، اور اس نے اوپر جیڑا نا مزید اس نے اوپر نشان وغیرہ لائی چھوڑے ہن، اور پیور مشین جیڑی ہے بالکل اس نے سٹارٹنگ پوائنٹ وچ ہے۔ اس سائیڈ پر لک گالنے آلا جیڑا پروسیس ہے نا، او سارا اس سائیڈ پر اج کنٹینیو کیتا نے، اور ادھروں جناب ہن سارا پروسیس جیڑا ہے چلسی۔ باقی ادھر نی تساں ساری صورتحال دسی ہے، اور گڈیاں جیڑیاں نا او اچھنیاں پیاں، بس ہن تھوڑی دیر تک جیڑا نا اے اتھا اسفالٹ نا پروسیس جیڑا ہے او کنٹینیو ہوئی جاسی۔ فائنل لیئر جیڑی ہے نا اج پیسی اس نے، جس طرح اس نے پر ڈیزائننگ بنتی ہے نا، پہلے او ہاف مکمل کرسن، پھر جس طرح کل ہوئی سی نا سیم پروسیس ہوسی، اور اس طرح جناب اج انٹرنس جیڑی ہے نا اے فائنل ہوئی جاسی۔ ویٹ کرنے آں ہن، اجے پیور مشین جیڑی ہے نا اس کی سٹارٹ نہیں نے کیتا، جیسے او سٹارٹ ہوسی نا تے پھر مڑی کے پروسیس جیڑا کنٹینیو ہوئی جاسی۔ اس سائیڈ پر تکن لگے لیول کس طرح بنے ہن، اے سارے کل سو تکیا سی سرویئر جیڑے نا او لانے سن، اور بالکل اس کی جناب تکو اینڈ تک کس طرح فائنل کیتا نے۔ اے تساں تکی سکنے ہو کہ اس لیول نی انشاءاللہ روڈ بنسی، اور چنگی تک نا اس لیول نی روڈ جیڑی ہے نا فائنل کرنی ہے، اور کس طرح اس نے جیڑی بیس ہے اس کی ساری کی پٹیا نے، اور مڑی کے اس نے اوپر فریش گیڑا پایا ہوا ہے، پھر کتنے دن اس نے اوپر رولر رہیا ہوا ہے، اور اس تو اوپر جیڑا نا اس نے اوپر دو لیئرز ہن جیڑیاں اس نی بیس وچ پئیاں ہن، اور ہن اج جیڑا نا اس نے اوپر فائنل لیئر جیڑی ہے نا او پیسی۔ اور راتی اتنی زیادہ بارش ہوئی ہے، لیکن دیکھو بالکل اتنی زبردست اس نی ڈھلان سی نا کہ اس نے اوپر تکی سکنے تساں بالکل محسوس ہی نہیں ہونا کہ اس جگہ پر بارش بھی ہوئی ہے۔ باقی رستے نے تساں ویو تکے نا کہ اس جگہ پر کتنا زیادہ پانی جیڑا وا کھلتے ہے۔ ہن پیور مشین جیڑی ہے نا، او آن ہوئی گئی ہے۔ ہن اس نا ٹمپریچر جیڑا نا، اس کی لیول کرسن۔ پیور مشین آن ہوئی گئی ہے ماشاءاللہ صبح صبح، اور ہن جیڑا نا سٹارٹ کرسن اس سائیڈ اپر اسفالٹ۔ باقی اج انشاءاللہ اسلام گڑھ سائیڈ اپروں اس نے اوپر جیڑے لائٹنگ پول لگے نے، انہاں نے اوپر سولر پلیٹاں وی لاسن اور لائٹنگ نا کم جیڑا نا او وی سٹارٹ ہوئی جاسی۔ کل کافی زیادہ فریم جیڑے شام نے ٹائم اپر لے کے گئے۔ کل تساں کی اپڈیٹ دینی سی، لیکن آندھی طوفان اور بارش نی وجہ تو نا جیڑا ڈرون میں فلائی نہ کر سکیا۔ اور انشاءاللہ مزید جیڑی وی اپڈیٹ ہے نا اتھے نی، او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ یہ جیڑی جگہ تساں تکن لگے ہو نا، یہ بالکل اینڈنگ پوائنٹ سی، اور اس جگہ پر آنی کے نا کل اسفالٹ جیڑی ہے نا، او اینڈ ہوئی گئی سی۔ اور اج سب تو پہلے یہ جیڑا پیس ہے نا، چھوٹا جا، جس جگہ پر پیور مشین آندی ہے نے، اس کی پہلے کمپلیٹ کرسن۔ اے ہن پیور مشین جیڑی ہے نا، اس کی ہن ریڈی کری چھوڑیا نے، اور ادھروں ہوا ماری کے نا تے سارا اس نے اپروں پتھر اتھر جیڑے نا، او صاف کرن لگے ہوئے نے۔ او پہلے اے جو مائنر جیہڑا پیس ہے نا، اس کی لاسن اور فیر مڑی کیا ہے دوبارہ پیور مشین جیہڑی ہے نا سٹارٹنگ اپر جاسی۔ ٹاپ اپروں تساں ساری صورتحال تکی ہے، اور جیہڑا اک مائنر جا حصہ رہی گیا سی نا، اس نے اندر اسفالٹ کرنے نی جیہڑی ہے نا، او تیاری ہے۔ میں سوچا اتنی دیر اساں کی بیس وچوں وی ویو تکائی لینے آں، اور باقی اس جگہ پر ڈرون فلائی کرساں، اور تساں کی مزید اپڈیٹ وی اس سائیڈ نی دینے آں۔ جی ویورز، ٹائم ویسٹ نہیں کیتا اور میں کہیا دستی تساں کی ڈرون شاٹ دسنے آں۔ ٹاپ اپر جیہڑی لائننگ ہے نا، پہلے دو لائناں جیہڑیاں یلو سن، او سائیڈاں پر لائیاں نے اور مڈل وچ جیہڑا نا وائٹ لائن سٹارٹ کیتی ہے۔ اور شارٹ جا جیہڑا نا ویو اے تکنے آں کہ کیا جا لگی رہیا، کیونکہ کل موسم خراب سی اور شام نے ٹائم جیہڑا نا ڈرون ویو نہ بنائی سکیا۔ اور فیر انشاءاللہ واپس جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھر نی جناب تساں کی مزید اپڈیٹ وی دیساں۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو ٹاپ نا ویو، اور اس تو بعد جناب اے اس نی فائنل لک ہے، اور اس تو بعد اس نے سائیڈاں پر جیہڑا نا ریفلیکٹر جیہڑا لگسن، چھوٹیاں ٹکیاں ہونیاں ہن، او وی جناب لگسن، اور اس نے مڈل وچ وی لگسن، اور تکن لگے ہو کتنا پیارا ویو بنی گیا جناب، ماشاءاللہ۔ اجے کنٹینیو ہے، لائننگ نا جیہڑا پروسیس ہے نا، او اجے مکمل نہیں ہویا، لیکن اس کی میں مڈل والا ایریا جیہڑا نا، او دسن لگیا کہ اس نے وچ اے جیہڑا سارا پروسیس ہی نا، او فائنل کری چھوڑیا نے۔ ہن تکو ہاں ویو جناب، منگلا ڈیم اور اس تو بعد جناب ٹاپ اپر تکو پول جیہڑے لگے ہوئے ہن، اور جس طرح کہ تساں دسیا کہ اج انشاءاللہ اسلام گڑھ سائیڈ اپروں اس نے اپر سولر پلیٹاں اور جیہڑے لائٹاں نا، او لانیاں سٹارٹ کری چھوڑسن۔ اور انشاءاللہ نیکسٹ جیہڑا ولاگ ہوسی نا، اس نے چ اس نی اپڈیٹ وی تساں نال شیئر کرساں۔ اور فی الحال اے شارٹ جیا ویو جیہڑا نا تساں کی دسن لگے آں، اور فیر واپس جاساں ٹاپ آلی سائیڈ اپر، اور انشاءاللہ نیکسٹ جیہڑا ولاگ ہوسی اس نے چ ٹاپ نی جتنی ڈیٹیل ہے او وی تساں نال شیئر کرساں کہ فائنل لیئر جیہڑی پئی رہی ہے انٹری پوائنٹ اپر، اور اسفالٹ نا کم جیہڑا نا اج اتھوں کمپلیٹ ہوئی جاسی۔ اور دوبارہ جس لے رابطہ سڑکاں نا کم شروع ہوسی نا، فیر اس تو بعد اسفالٹ نا پروسیس ہوسی۔ اور باقی اس تو علاوہ اج سولر پلیٹاں اور لائٹاں نا کم جیہڑا ہے او کنٹینیو ہوئی رہیا ہے۔ اور اس تو بعد جناب مزید لائننگ نا کم جیہڑا او وی کنٹینیو ہے۔ اور اس تو بعد جناب افتتاحی تختی ہے نا جیہڑی، اس کی وی نا فائنل کرنا ہے۔ اسلام گڑھ سائیڈ اپر روڈ جیہڑی ہے نا، اس کی وی بیلنس کرن لگے ہوئے ہن۔ ٹیمپریری جیہڑا نا اس نے اندر مٹی شٹی پائی کے نا، تے اس کی بالکل فائنل کرن لگے ہن اوپننگ واسطے۔ اور اس تو بعد فیر دوبارہ اس نی جیہڑی ہے نا، او مرمت شروع ہوئی جاسی انشاءاللہ۔ جی جناب، اے سن ڈرون نے کچھ ویو۔ اور اچھا، ہن جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر، اور پانی نی اگر اپڈیٹ تساں کی دساں نا جناب، تو پانی بڑی تیزی نال جیہڑا ہے او اپ ہوئی رہیا ہے۔ بالکل واضح تساں کی فرق نظر آئی رہیا ہے کہ پانی جیہڑا نا اس ہائٹ کی ہن ٹچ کرنا شروع کری دتا ہوا ہے، اور آہستہ آہستہ ہن مزید پانی جیہڑا نا اپ ہوسی، کیونکہ تساں کی پتہ کہ مئی جیہڑا نا او سٹارٹ ہے، اور ویسے وی نا پنجویں مہینے چ پانی نارملی جیہڑا نا او چڑھنا شروع ہوئی جانا ہے۔ تے اچھا، ہن جلنے آں واپس انٹری پوائنٹ اپر اور تکنے آں کہ جناب اسفالٹ جیہڑی ہے نا او سٹارٹ کیتی ہے یا نہیں۔ جی ویورز، بیس آلی سائیڈ اپر واپس آئی گئے اور دیکھو مزید گڈیاں جیہڑیاں نا او آئی گئیاں نا اسفالٹ آلیاں۔ جی ویورز، جیہڑا چھوٹا جیا پارٹ رہی گیا سی نا کل، اور اس کی ہن فائنل کری چھوڑیا ہوا ہے۔ ہن اس نے اوپر جیہڑا نا رولر چلان لگے اور بعد وچ پی ٹی آر چلاسن، دیکھن لگے بالکل اس کی ہن لیول کری چھوڑیا نے۔ پیور مشین جیہڑی ہے واپس لئی گئے نے اور ہن اس کی بالکل لے کے جاسن انٹری پوائنٹ پر دوبارہ تو، اور پھر ادھروں جیہڑا نا پہلے ایک سائیڈ جیہڑی ہے نا اس کی فائنل کرسن اور پھر دوسری سائیڈ کی۔ باقی گڈیاں تساں تکیاں نا کہ ہن مزید سپورٹ لئی کے نا، جیہڑی اس نے ٹاپ اپر پیسی، او والی سپورٹ لئی کے تے مزید جیہڑیاں نا چار پنج گڈیاں آئی گئیاں اور اج انشاءاللہ اس کی فائنل کری چھوڑسن۔ لائننگ والی گڈی جیہڑی ہے نا دوبارہ جائی رہی ہے۔ نائٹ جیہڑی ہے نا اتھا کیمپ ہی سن، ہن جائی رہے ٹاپ اپر، اور جیہڑا حصہ رہی گیا نا، اس نے وچ بھی اج لائننگ جیہڑی ہے نا انہاں شروع کرنی ہے۔ مڈل نی لائننگ جیہڑی ہے نا، جس جگہ پر ہن اسفالٹ پئی ہے نا، اس نی لائننگ جیہڑی ہے نا لیول کرن لگے، جس طرح کہ تساں پہلے دسیا سی نا، اس سائیڈ پر لیولنگ جیہڑی ہے نا بالکل درمیان وچ نشان لایا نے، اور اے ہن اس جگہ پر سفیدی سٹسن۔ پیور مشین جیہڑی ہے نا واپس جائی رہی ہے سٹارٹنگ پوائنٹ پر، اور دوبارہ تو اس نے اوپر جیہڑا نا لک نا چھڑکاؤ کرن لگے ہوئے نے، اے فائنل لیئر پانے تو پہلے۔ جی ویورز، اے سی مارننگ نی اپڈیٹ۔ انشاءاللہ اج فائنل لیئر جیہڑی ہے نا اس نے ٹاپ اپر پئی جاسی اور اس طرح انٹرنس جیہڑی ہے نا مکمل ہو جاسی اور فی الحال اسفالٹ نا کم جیہڑا نا او کلوز ہو جاسی۔ اس تو بعد پھر جس طرح باقاعدہ روڈز نا کم جیہڑا سٹارٹ ہوسی، پھر فائنل اسفالٹ ہوسی۔ تے ہن مکی اس ولاگ وچ اجازت دیو، انشاءاللہ اس نا کمپلیٹ پروسیس جیہڑا نا او تساں کی دساں نیکسٹ ولاگ وچ۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔